السلام عليكم ورحمة الله وبركاته وعنا وناكسن ددوينها الشرف تلا إنك دقي سنة يقدون كدع الذي سه هذا ووحن ونا برنامج كي لما قعب حي كفتنك سياسة إيو علي حراري هذا بقى كفتنك سياسة وبرنامج نوعية هذا بقى مربدا عيا داوتين علي حراري إيو كفتنك سياسة يسوقو تشوغة سومالي لان هذا نبود لان طلو مانتا وحقه كفتنك السياسة حقه أيو آدي دونا هذا بقى هذه يجير معمولة دا مركا يجير أو سوماليا كجير أيا وحكو سوقاتا كفتنك السياسة كسماعي لفتي دي أو أتشوب اللان ولا هذه بالمانت ميشو آدي دونا أيان ويدين دونا أيو كفتنك السياسة وحكو سيبسي ياي على حراري كسو دو برنامج كفتنك السياسة مان أدبا ما سنت ياسينو علي كفتنك السياسة ميلا بدن باكو سومرتي سومالي لان واتكتي إن بلان واتكتي een meesha la yiraahdo Jubaland waa tagtay maanta dadweynaha ina daawanaya waxa ay yihiin talo cali maanta xagee tagay ku suway ha maanta waxaan aaday buhol haye een maamulka khaatumo plus maamulka een ama isagana maakhir ha labada arimood baan ku eegaya haye een markii horeysay waxaan ka digay yasiin oo airport ka cusub buhol buhol tagtay ha haye runtii buhol aad iyo aad baa laga soo dhaweeyay dad fara badan baa soo dhaweeyay dabatan hotel baa la dhigay haye anigu dadkan la xiriiray oo aan badnayn laba saddex qof ahaa iyo waxaan ka yaabay dadka soo dhaweeyay heerka ay gaarsiinayeen in aad fara badnaayeen sidii rin la soo dhaweeyay aad u fara badan baa soo dhaweeyay markaa aad fara badan soo dhaweeyay haye markaa nin reer buhol ah ha aan saaxiibnahay baan la hadlay waxaan ku weydiiyay ha new the city madaxweyni baa la soo dhaweeyay haye soo dhawayta inta hal leeg ha aan waa maxay haye runtii aad baan u mahadceliyay dadka reer buhol sida diirinay soo dhaweeyay haye aan waxaan ka weydiiyay u sheegay waxa jirtay aniga ka hor waxa yimid aan Cali Khalif Galeer haye sida diirin baa loo soo dhaweeyay oo xoog leh waxa yimid Salaban Xagla Toosi oo ah wasiirka caafimaadka ee Soomaaliland si xoog loo soo dhaweeyay si loo soo dhaweeyay haye wasiirka waxaa timi haweenka haye iyo qoyska ee Puntland aniga la yiraahdo si xoog loo soo dhaweeyay nin federaalka ka socday oo baasaboor rasiday oo buu hadlay isagana si deeqan saas loo soo dhaweeyay loo soo dhaweeyay haye buu hadlay xagga la haystaa baa intee ka haye marka saaxiibkay wiil ka fta wuxuu yiri ha alaw halkan waxa ka jira arin la yiraahdo Haaji Qayn haye ibn Abaudin haye ki xakiimada soo dhawe ki xakiimada soo dhawe anagu cidna ma oolasno Soomaali meel ka saakatimaad Soomaali meel ka saakatimaad haye waa soo kaamid haye marka si fiican baan u fahmay waxaan weydiiyay Cali Khalif Galeer oo aan doonayay inaan ka soo qaado wareys ha arimaha khaatumo ee ugu dambeeyay ha waxa lay u sheegay meel la yiraahdo Balcad haye baawr baa fuulay waxaan tagay Balcad waa tuulo yar aad u yar dadna Cali baa la geeyay albaan marka aan ka codsaday markaan u sheegay arintan soo socdo inay tahay interview inaan ka qaado haye ayaan ku yiri waxa nigu nagsan lahayd buu hoole oo shidan oo layrad iyo nolol leh hotel leh inaan xagaa tagno wareysi qurux badan markaa ka qaado haye marka aan su'aal bay weydiiyay wuxuu yiri arin wanaagsan waxaan sa ku weydiiyay mid la yiraahdo Salaban Xagla Toosi ha ma joogay meesha aad soo maray haye markaasaan ku yiri ma joogay waxaan maxaa dhacay oo inaga galay aan Salaamankaas haye dabeytana wuxuu yiri wani waa mid loogu daw galay oo mar alla iyo markaan tago buhoolde ha ayuu isaguna imanaya dabeytana meeshii qallaasi roos baa ka dhacay haye anigu dadkayga lama rabo dib inaan u soo keeno leeda Cali Khalif ka dambeeya hawshaas haye marka hawsheen halka maan ku dhameysanayna hadaan ka toogin dib ku soo dhaqaajinay buu wala yana interview laga qaad ha haye waxaan gartay buhoolde inaanay ahayn meel laba ninku ay ku ligdami karto haye Cali waa markaa wareysiga si bilaabay haye waxaan weydiiyay markuu u warsa khaatumo iyo meesha uu joogo haye wuxuu sheegay in shirar badan ay meesha ku qabteen dabeytana horumarkii laga hadlayay maxaa la yiraahday khaatumo ha waxaan weydiiyay markaa Cali Cali Khalif Galeero bar dhaweeyto maalmo dhaweeyd waxa sameeyay isku shandayn golaha wasiirada ee khaatumo haye geed hoosti
ها أي إسكوشاندين كسميس هي إسكوشاندين ثم حيث مركو هذا وجدة هذا من مامو بالعرب هاي هي سنت كوس سومالي كتيرة إسكوشاندين ثم وزير هذا يروح على إسكو أقل سمحته هي مركب يقول علو وحنو سياسة هي سياسة أنا ما فهمت هي وحول لبضة مامو حاجة نجحية ها سومالي لان يو يبنتلان ها أي لبضة إسكوشاندين سمي مركي شركة لو قبنا يي 91 ها وحلو شري يبور ميو ها جيد هوست لو شري ها بطلع مركي الأساسي يبقى جيد هوست لو شري مركي جيد كني وق وده كني بيجي وجيت ما ملا ما بلا ما ملا ما شنو بلا هي اسكو شان ديت مركي كنت نحو ودي على خليف وحلو كسو كردي يي انتو بدحينها ها خاتمة وعيش هرمر بلارن او كسمي دين عن بوهد هي يدو مركي هرع حرونتي عاصمة حقة تلاحي ها أي مدة إما كتلاحي حقة دين إسكام مرنتها هي نلقو كده نسيها هي أو نلقو كشني حقة بوهل هي وحيقول مركات ديارة ها أي كسود ديا هي سفر هذا يسعد على ديدكو أدبو نكسيه وهي وحكروا إيش هي ديارة كلا أو إنترناشنالا أو دبي كإيمان دونتا إني شرتو إني شرتو أشاي توصل تصوف وشيت دبي ها أيات كده يسا بوهل هي ترانس بين مقدسه كسامرسا مقدسه كيمانسا هي وحقول ده مركا مامو الذي إنه علو مامو كان أن خاتمه آه ما هو هو أم مناعون دياره هي والله ما حد هرمك هو دياره هي نروح المياه نروح نلعب إسا آه هبل هبل ونقيني آه هي هرقيسة كدي هبل هبل ونقيني هي كدي قروي هي وين تسوق سودة قروي تسوق سودة وهرمك أبوب أشيء أنا أقول إيربوت كان خصو أركي يدو ده أن سأذا دتك يقول دقيه وديارك دقيه وديارك دقيه ومجال عشان تهاي هي أخذ من الله هاي هي والعقل بالغصر فيها تعب شد الغصر فيها دولار كالغصر فيها تسعودي كالغصر فيها تن درهم كإمارات كالغصر فيها مجال ذو بومي وين العقل ويتو نوع كسبها صرف نوعي بس صرف نوعي بس أشيء دبيتو حمودي سؤالك على الخليفة هي واحد شرب عن الجوع ها بريحة دبى نهاية هاي واحد سكو أن وحوض حل الدونة قبل الله هذا صول إسراج هي ما ملص مستان هي أن دلال كسوة كسعة مجال نيروبي هي أن ده بدنا الله يقانو باشر كسي ولا ها أن وقال كا ما حد كايساعدوه هي وحول إيه مكان كسعة نيروبي حد وكسعة بقى اللي كمان كسعة هي نو أرن كان وحل الدونة يا أنا ما ملص مدحينا ما كاه هي أن هدي أنا وانكو إيمان إنه ما عخاتمه ها دي أربعة منها إنه خير ماخر أما خير سناك وحلا غير سنو هي هديك بس لكن هدي اللي يشارك خاتم الصور دقة ها أن مدون يشارك هاس إنه نغضشر عن رالك أن هاي ولا سوي ما دول وش شيء مركان شركة سو نقول إن شركة خاتم اللي قد الدنيا شركة سو بيد خاتم اللي قد بقولي أنا اللي يدلي أجايب هي مركان شكي أيام كقبة أنا واحد دوني أنا شكي على سدات كم سوبي أمي وأنت قو مقاردة نيروبي نيروبي اللي يراده نيروبي لا هي تو تورسي مركان بيستي وحنقول نقول بوه هذا هي وحن مركان على سدات إن أنا تقو ماخر إيريا من ماخر الأديب ها أشيء بالماخر محات هاي ما مامل بات هاي أي أنا انترفيو كسوق هذا هي دات كم بتلي مركا ماخر وأن سوي دي سؤال شاء ها إسكت دقيقة إلا إسكت درسول يسناك ها حكى ترى هي بس نروح نتجي مقالة برضن هي حرنتي ماخر ها بدر كان تجي هوتيل بنكو تجي أشيء تبعتنا وحن واي علن وحن واي على مضو ماخر موتشنية هي وحن واي مدحويني كوكين بارلمان وحن كسودة واي مجرد واحد بسنبه واي بقى هي حقي سودوين تو ماها ها ما أمر كيفان بلادي قريو أن رغاديو مركسان واي وحكو يا وزير بان هاي وحكو يا عسكري بان هاي يا مدحويني تاي انت وويدي ها أتشاي جامعات لقد سيمش ها والله لا جامعات ده ماخر ها ماخر يونيفرستي ها أيان تجي هي نن كم إذا معلمين تجاعده ها أيان مرك على الشكست ها وحكولي نيو واحد دوني وما شو إميت مامل كم ماخر إن عم ورسك هي إلى حد أنا وهم هاي هي سيد الحجرة هي حيقول نيو ماخر مركي نقطة جاع
جامعادنا مكان لسه ما آخر بالنا هي لكن وحياة بحال لغو برانا يو ها ما دك همي ذا ها أيام ما آخر لنا إنا لله هذه تاع أنا تكون خلدين ما قرن كرا يو ما مول كرا أو ما آخر لنا وما مول كرا يو حكولي يوم شفته أنا هين جامعادا مقعيدا لنا ما آخر جامعادا حكا سيدنا ما دل لغو دي يو اللغو دي اللغو برانا يو أو ما آخر لنا أجي تاسم براك أنا وح ما آخر لنا تاسم براك هي تاسم اللفت دي ولو وحكا من ناس عدا ومركا جامعادا لدي الصو ها أيها الودر دونا ما دداس أيها الودر دونا هيا تبتنا مقالي بنتي هيا مركا وحي كور يا ري ها الشركة النيرو كسر أنا دعم مع مغليو ها أيان دتكي وحودي بالقبل كم أشيء ما هذا هرم مركا هاي سام هيا خايف ولا وحنا رو لس دونا ها وده كاي من دونتا عال داهر وعرقبتي دونت والله لس دونا أيان رو لس دونا ويا ودي سيطرو بنتلاند أجاي واحد هذا واحد نروح لسدونا ودك تما دبر عو ويون عرقة تما دا ويا ودي سدونا تلو سمالا أجاي دبي تروح من ورايستي دقارها الله يو ودوين كاس هي تي سمالا كي من عرقة بو إلى برعس عنسي نكي وذي مش غادي وسعس لي كيف تسوي ذا حرس ها حرس إنا لله شو كنا نسوي شغالين وسكعس لي وهذا هو اللي سبوطه من كودنا اسمه عسل عد له حساب تنسي وطر حال كده حقوم مريا يا دخالي هدي دتك قرب تشوف تبع العيتي أورية حق العيت كده ميزي مجلس اليوم ما هذا السبب إنا لله ونا تاسمرك أنا سفريس وسكعس شملا يدنا ودنا اسمه عسل ودنا عسل هي وحصوها ليتي كلا الداهر لا يو الداهر لا عرقابو لا عرقابو هي ما الله ما الله هذا الحيو ها بويدي يعني شو ردت كلا قاعدين ليه هاي وحلو بس دون الوضدة ها يعني ما نعرف عن كاهيون ها مدحينها بنتلاند ها أي شيء إيه وضدة بقول كده الصدم ها أي بحين دون تو دولد أنت كلام أنت كلام أي شعب كرير ماخر ها أي بس دونا إنا لله وركضت كم حلا يابي ها هدي أت بقول كده تدوات أنا مسديت بحين إنسان ها ما يدوك يسكر لساتان حقول لي مركان ما مبين بقولك السلاش إنه يبقى بحناية مركان وحكي يعني ماشي مركان تجي ها سنو ها دتك واحد إيش يقول واحد رجع وما إيش يقول ها وآه وأنا لا بس دونا ها وأنا لا سمين دونا ها وأنا لا صدر دونا ها لكن يعني ما آخر ما ملك ولا بس دونا إذا كي يصير ولا مدين دونا وهو المستقبل أيه ومرك يقول رئيسي وأنا انترفيو له وياه ها انت تريد اسكو خرج كرايو ان مغالا تاغو وان عدي ان وريسن لها بان واي ان لله ان لله وان لرجعون علي يا عبد ما سنتاي وا كابتنكا سياسه او علي وكدغي ميل بدن ماخر يا لغ يا خاتم انت با هسه اهاته ماخر سدا و نو شيغي عيد لغا وريستو وا لو وايي وحنا كغا تغينا سدا ايو نبد جليو